أجي نبكي بعنخري بسرو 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 ينهمد بدني كم تزيقنت زمدنا انتخم تقللخم دنگنا بيت قباخم تدنجا ماخا تقق ماخا تقللخم دنگنا بيت قباخم دنگنا تمردخم بسرو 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 يا زيتش خمان توسخة تيماتي متشنكرتش كاشتخا عم فكاخ دينجا خس بس بخن فكاخ قراري ما كفا منخن سما يسكرخم كب كفا منخن سما يسكرخم أخم سما يورخم عفين جمعات يترخم أسوخ مرو مركنني وي زيقا يخري وي مان قاشا خونم يمان قاشا خونم أسو يزيقا أب خونم نقوت وكانا تا نكاكا خابتان بيت قباخم بسرو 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 إياش تتنافقي بس قربك مدر ورخون تاكم بوجدك كامنو خماشة كنتانا نافقوتنا وطاو مچن خما بسراخ بيخارخم تقلل خنخابتان بيت قباخم بينا بزيقا دينا انتغم بسرو بسرو ألو مغوي بسرو بسرو يورا مغوي تشاندي تنبر السماي نقد خم توقنا داغت أبد خم فكاخم بسرو بسرو شماختي تري مانو بسر برسن هنا خو تبت خنت توقنا ما هو سماي سناهم بسرو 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 أسو يا مت توتك مدر تسوت كم وانا ما أسو يا مت تيماتي مشون كنت بتي أسو